ڪاڇي جي حوالي سان ڀاڱي پهرين ۾ ڪاڇي جو تعارف بيان ڪيو ويو هو مختصر طور تي. اڄ اسين ڪاڇي جي لوڪ گيت جي باري ۾ جيڪو صدين کان ڪاڇي ۾ قائم هو، ان لوڪ گيت جو پس منظر اهو آهي ته ڪاڇو هڪڙو باراني علائقو آهي، برساتن تي وسندڙ علائقو رهيو، ان ڪري جڏهن بادل به ڪاڇي تي ايندا هئا يا سانوڻي جي موسم ايندي هئي، بارش وسڻ واري هوندي هئي ته اهو گيت ماڻهو گڏجي هڪ ٽولي جي شڪل ۾ ناچ ڪندا هئا. اهو گيت سمهه سڏجي ٿو، جنهن جو اڄ رواج ختم ٿي ويو آهي. سمهه منهنجي خيال ۾ لفظ سماع مان آهي، يعني ڳائڻ. هي گيت ماڻهو هڪ قطار ۾ گول ڪا دائري ۾ بيهندا هئا ۽ هڪ ان جي وچ تي بيهندو هو. گول دائري جي اندر بيٺل ماڻهو پڪاريندو هو، سنبهه ۾ سردار ڪاڇو ڪوڏ وسائيندو ته جيڪي ٻيا ناچندڙ هوندا هئا، اهي ان جي وراڻي ڏيندا هئا، هو هان هو. سنبهه ۾ سردار ڪاڇو ڪوڏ وسائيندو، هو هان هو، هو هان هو. ان پس منظر ۾ بنيادي طور ڪا برسات جي خوشيء ۾ ته اهو گيت ڳايو ويندو هو. ان گيت جا هڪ چند بند مون کي ياد آهن، جيڪو مون ڏاڏا حاجي ماڻڪ ڪنگراڻي کي ڳائيندي ڏٺو، نچندي ڏٺو ۽ ٻڌو. سمهه ۾ سردار ڪاڇو ڪوڏ وسائيندو هو هان هو، هو هان هو، گاج ڪندي گجڪار. سمهه ۾ سردار ڪاڇو ڪوڏ وسائيندو هو هان هو، ٿيندا ان انبار، گاج ڪندي گجڪار، ڪاڇو ڪوڏ وسائيندو هو هان هو. هن گيت جو هن وقت رواج ختم ٿي ويو آهي، ڇاڪاڻ ته ڪاڇي ۾ ٽيوب ويل يا ٻين ذريعن سان آبادي ٿيڻ جي ڪري هينئر آبادي وڌيڪ ٿئي ٿي. پر قديم زماني ۾ اهو ثقافتي حوالي سان ڪاڇي جو هڪڙو لوڪ گيت رهيو ۽ ان لوڪ گيت جو پس منظر جيڪو مون اڳ ۾ به بيان ڪيو ته برسات جي وسڻ جي بادلن جي اچڻ جي خوشيء ۾ ڪاڇيلا شهر پنهنجي ڳوٺ کان ٻاهر نڪري اهو گيت ڳائيندا هئا ۽ اهو گيت صدين تائين رهيو. هن وقت ان جو رواج ختم ٿي ويو آهي. پر هي گيت ڪاڇي جي ثقافتي ۽ ڪاڇي جي پس منظر کي ان زندگيء کي جو عڪاس آهي ته جيڪا زندگي ڏوڪارن جي ور چڙهي سڪارن کي تلاش ڪندي هئي ۽ سڪار آڻڻ جي لاء جڏهن بادل نظر ايندا هئا ته ڪاڇيلا گڏ ٿي خوشيء ۾ سمهه گيت ڳائيندا هئا.